السلام علیکم دوستو، میں جاوید بغلانی تے میرا ݙیہدے پئے وے یوٹیوب چینل۔ اساں فور نمرو پہنچ ڳئے ہیں، ودے ہیں ݙیکھے فور نمرو دا علاقہ ہی ہے۔ جی سئیں، جی سئیں۔ سوتر پیارا ݙٹھی۔ اے سارے اپݨے ماحول علاقہ فور نمرو۔ اے سارے سنگت ودی ہے تھئی اپݨا۔ حال سوتر کیویں، ماحول پسند آئے؟ آخری ہے۔ اے ساݙے یار دھانے دھونے ودن۔ عامر جی سئیں، جی سئیں، سوتر نیاز محمد۔ فور نمرو وچ اساں چاہنا پئی۔ جیویں پیا، جیویں پیا۔ اے سئیں فور نمرو دھانے دھونے ودن، حالی اساں فریش تھیوݨے۔ تے بھلا تہاکوں مزید پہاڑیاں دا ماحول ݙکھیسوں۔ پہاڑ ہن جو نظام ہن سارے۔ سوہݨا سوہݨا ݙیکھے۔ اے حالی اساں ایویں سمجھ مکان تے ستے پئے ہاسے، اڄاں ہݨ اٹھدے پئے ہیں۔ اے اساں کے یاراں کوں ݙکھاؤں چا ولاگ۔ ایݙو دے پہاڑیاں دا ماحول ہی وے۔ اے سارے منظر اساں کے ویور کوں ݙکھاؤں چا کیا نظام ہے ایݙے۔ اے سارے ساݙے ویور ݙیکھݨ والے دوستو، بھراوو، اے ݙیکھو، اے فور نمرو دا ماحول ہی وے۔ اڄ ویسے کل عید ہے، اساں کے دل آ ڳیا، کلہوکا آئے ودے ہیں۔ ݙو ترے ݙیہاڑاں دا ٹور ہے۔ اے ݙیکھو۔ ملک صاحب کیویں، ماحول ٹھیک ہے؟ اے دوست دھانے ودن، تیار تھیندے ودن۔ بھئی تو تیار تھی کنے ولا نکلدے ہیں۔ وینے ٻاہر دا ماحول ݙیہدے ہیں۔ مزید ویسوں ایݙے پہاڑیں دو، اتھاں سامݨے ݙسدے پئے۔ مزید اݙے ویسوں، چکر لیسوں، اتھوں دا تہاکوں ماحول ݙکھینے۔ ساݙے پاکستان دے اینجھیاں پیاریاں جئیاں، سوہݨیاں جئیاں۔ تہاکوں ݙکھاؤں تاں تساں وت تہاݙا دل خوش تھی ویسی۔ سرسبز علاقہ ہے ساݙا۔ ٻاہر ملکاں وچ ونڄݨ کنے اتھائیں ساݙے اپݨے ملک وچ ݙیکھو کینجھی پیاری رونق ہے۔ پاکستان زندہ باد، عمران خان زندہ باد۔ ولا ملدے ہیں نویں ولاگ کے ساتھ۔